جنگ شہید کنگ بوتگ ء آئی ء قاتل ہم انگت ء گار انت۔ اے بھی یک انچیں ہما پولیس ء اندر قتل۔ یعنی شما وت چی گندگ ء پسنی ء معاملہ ء تک ء، پسنی ء توکا اے حالات چو حراب بیگ ء، ایشی ذمہ دار مستریں کئے؟ اچھا، بسم اللہ الرحمن الرحیم۔ باز افسوس ہے کہ ما بھی زی بھی پولیس ء چو واقعہ ما اشکو بھی، ما پولیس گوں ما رابطہ کتگا، پدا انور گوں ما فون بھی کتگا، ہمدردی کہ ما انشاءاللہ ما شمارا گون ہیں، ساتھ ہیں، معصوم چکے۔ قتل چاہے یکے اگہ گناہگار ہم بہ بی، گناہگار ء جرمے ہم بکن، کس ء اجازت نہ کہ قتل کنگے، کس ء اجازت نہ۔ فرد ء کہ ما ہمے واسطہ کہ کنگ ء کہ پلانی پلان جرم کتہ، ما بکشائیں۔ کشگ ء اجازت کس ء نہ، چاہے آ مردم چاہے گناہگار ہم بہ بی، آ چاہے است جرمے ہم بکن، کس ء را اجازت نہ، نہ فوج ء، نہ ایجنسیاں، نہ یک ڈیتھ اسکواڈ ء، نہ منشیات فروش ء، نہ عام مردمے ء، نہ یک تنظیمے ء، نہ یک فردے ء۔ کس ء اجازت نہ کہ آ قتل ء فیصلہ بکن کہ فلانی واجب القتل ہے، چاہے گناہگار ہم بہ بی۔ مئے معصوم لوگ اتکگا پسنی ء، پسنی ء باز لاش چوشیں معصومانی، نوجوانی، شخصیتانی ما ادا چست کتا۔ او سرپرستی قاتلانی کئے بیتگاں؟ ما زاناں۔ ڈیتھ اسکواڈ کئے بیتگاں؟ اکبر واڈیلہ ء قاتل کئے بیتا؟ ڈاکٹر نسیم ء قاتل کئے بیتا؟ ادا مئے شخصیتانی قاتل کئے بیتگاں؟ دنیا زانت ء مردم جتگ ء شتگ کجا ٹپتگاں۔ ما بار بار ہر کسانی نام بھی گپتگاں۔ ما گوشیں کہ بھی قاتلانی، دہشت گردانی، اے ہمے ڈیتھ اسکواڈ ء اشانی سرپرستی کئے کن؟ بلے کہ معصوم ء قتل و سیکورٹی ادارہ ذمہ دار آں، چاہے پولیس بھی یا دگہ ادارہ کہ آیاں پولیس اختیارات دیگ بیتگاں و پیسہ وسائل آیاں دیگ بیگا ایں، 80 ارب کلدار آیاں دیگ بیگا ایں، آیانی ذمہ داری ایں کہ مئے جان ء مال ء عزت ء حفاظت بکن۔ اگر مئے معصوم چک محفوظ نیاں، گڑا 80 ارب روپیہ چیئے زیرگا ایں؟ 80 ارب روپی چیئے زیرگا ایں؟ مئے کہ مئے شمئے جان ء مال ء عزتانی مئے حفاظت کنیں، دنیا ء وسائل شن کنیں۔ ما انشاءاللہ پولیس ء را ما سختی گوما ہدایت داتا، ما خاندان ء ساتھ ایں، جب تک کہ ساحل ء گونڈل ء قاتل اے درندہ گرگ نہ باں، مئے خاندان ء ہمراہ ایں، ما پولیس ء یل نہ دیں، ما ادارہ کس ء یل نہ دیں۔ انشاءاللہ ما مسلسل مشاہرہ کنیں کہ اے درندہ قاتل مئے پسنی ء امن ء، ضلع گوادر ء امن ء خاطرا ما ایشی را بدامنی ء نئیلیں، نہ ڈیتھ اسکواڈ ء کلیں، نہ یک مجرمے کلیں، نہ ما درندہ ء کلیں، نہ ما یک ادارے ء کلیں کہ وتی مردماناں کرایہ مردم بہ پرمائی ہرچی کام بکن۔ ما بالکل آیانا بھی گپ اجازت نہ دیں۔ اگاں آ وتی سید قبلہ دوست نہ کناں، ما چوکانی سرا اشانی ناما گریں، ادارے ناما گریں، ما ڈیتھ اسکواڈ قاتلانی ناما گریں، ما ہمے گنڈانی دہشت گردانی ناما گریں، منشیات فروشانی ناما گریں کہ ہمے علاقہ ء بدامنی پھیلائینگا آں، مئے ادارہ پدا خراب کنگا آں، پسنی ء پدا خراب کنگا آں، ما پسنی ء دوبارہ خرابی ء دوبارہ ہچ صورت ء برداشت نہ کنیں کہ مئے پسنی حالات دوبارہ کوانیں 10، 15 سال پیسری ڈیما پدا برواں۔ ہچ صورت ء ما ایشی قبول نہ کنیں، اجازت بھی نہ دیں۔ و خاموش بھی ما انشاءاللہ نہ بیں، عوام ء زیریں۔ من بطور نمائندہ عوام ء زیریں، ادارے خلاف درکاں کہ آ اگہ قاتلانی، دہشت گردانی، ڈیتھ اسکواڈ سرپرستی کناں۔ انی و معصوم ایں ساحل، معصوم نا انت طالب علم کہ گوں درندگی کنگ بی، کشگ بی، دور دیگ بی۔ او ظاہر ہے ایشی ء لنک چی ایں؟ پولیس وتی، ظاہر ہے پولیس مارا آ ڈولا گوشت بھی نہ کن، آ صحیح ہے کہ مارا نہ گوشی، آئی وتی تفتیش اگہ مارا حال بداں، اگہ تفتیش ء پبلک بکاں، گڑا آئی تفتیش ء فائدہ چی؟ ظاہر ہے آئی ء جب تک ہما روچ ء مارا حال داں کہ انشاءاللہ قاتل ہمے دیما کاری۔ آ روچ ء ما انتظار ایں کہ قاتل ہمے دیما کاری کہ اے استیں درندہ ایں، قاتل ایں، معصوم ایں، قاتل ایں۔ ما انشاءاللہ ما اے خاندان ء ساحل ء شہید ء قاتل ء شہید ء خاندان ء ما بطور نمائندہ ہمراہ ایں اور ما وت بطور نمائندہ منی ٹیم انشاءاللہ بھی اے کیس ء ہما صورت ء تک ما یل نہ دیں جب تک کہ درندہ ء ما مگرائیں۔ جب تک کہ قاتل ء سزا ء مہ دیں۔ اے مئے سجنانی چکیں، صرف اے گلاب ء چک نہ، انور ء برازت نہ، مئے سجیں قوم ء چکیں، مئے سجنانی چکیں۔ انشاءاللہ ما جب تک گرگ نہ بی، ما چین سرا نہ نندے۔ پولیس ءِ بھی ذمہ داری ہے کہ آ شپ روچ، شپ کاں، روچ کاں، کجام تعاون بھی کن، قوم تعاون کن۔ آئی ٹاسک ہیں کہ ایشی اے درندہ انی بھی پسنی ءَ موجود ہیں، پسنی ءَ چکر رگا ہیں۔ جب تک اے نہ گرگ نہ بی، مئے چوک، مئے مردم، مئے پت محفوظ، سکون ءِ واب نہ کپی کہ ما چوکا چماٹا گرگا را دیاں، واقعہ بی بی۔ ما گونڈو بازار ءَ سودا سلف ءَ را دیاں، منی گونڈو گما ساحل ڈولا واقعہ مہ بی۔ ادا نہ پت مطمئن، نہ مات مطمئن، نہ خاندان مطمئن۔ سی ہمے واسطہ ما ہمے اتکا ہمدردی ءَ بھی، تعزیت ءَ بھی، دومی منی فرض ہیں بھی، ما ادا نمائندہ ہیں، منی سرا چونکہ نماز فرض ہیں، اے بھی فرض ہے کہ ما وتی چوکانی حفاظت خاطر ہرچی من دستا بھی ما بکناں، ہرچی من دستا کت کناں ما بکناں، ہرچی من دستا گڈر نے خدا بھی گندگ ہیں، قوم بھی گندی۔ ہرچی کہ منی دستا ہیں، منی فرض ہیں، پولیس سر پریشر دے، ادارہ پریشر دے، شور بکن، قوم ساتھ بکن، منی فرض ہیں، آیا مکناں۔ او درندیانی کرا ترسے، نہ مافیانی کرا، نہ ما ڈیتھ اسکواڈ کرا ترسا، نہ ما ایجنسیانی کرا ترسا، نہ ما قاتلانی کرا ترسا، ما دہشت گرد کسی دہشت گرداں، قاتلاں، ڈیتھ اسکواڈاں، وتی قبلہ درست بکن، وتی امن خراب، ایجنسی شانی سرپرستی مکن، ایجنسی ادارہ شانی سرپرستی مکن، قاتلانی، دہشت گردانی، ڈیتھ اسکواڈ، بھتہ خورانی، منشیات فروشانی، شانی سرپرستی مکن، مئے علاقہ وت امن و امان باں، اے درندیانی ساحل ءِ قاتل ءِ تلاش ادارہ ذمہ داری، پولیس ءِ بھی، ایجنسیز ءِ بھی۔ چہ کسانی چیزے سر دمانا مردم منی 10 مردم چیا گتا شی، فلان فلانی وجہ چے گتا، گڑا ایشے ساحل ءِ گونڈو ءَ بھی متحرک بئے۔ ہمیں ادارہ ہمیشہ شما چیا متحرک بئے نا؟ شما چیا متحرک نہ بئے؟ شما بھی متحرک بئے نا، کم نظام کم معلوم بھی کہ شما مئے معصومانی چکانی واسطہ بھی متحرک ہے نا۔ مئے معصوم چکانی واسطہ قتل دا، شما سک فعالیت پیش دارگا، چونکہ دگہ باران شما فعالیت پیش دار۔ یک کہ پوسٹ کسانو کہ موبائل آتا شما ادارہ فعال آ۔ یک کہ لائک بٹن آ جا شما ادارہ فعال آ۔ یہ لائک بٹن چی بھی مردم میرا ہے نا۔ لائک بٹن سر شما فعال بے۔ انی ساحل ہستے ہیں، مردم ہیں، گونڈو ہیں تو فعال نہیں۔ ما ہمے واسطہ اتکاں، ما یقین دہانی بھی کناں، ساحل خاندان ہے، ساحل خاندان ہے، و انچو آنل برات بھی موجود ہیں، ایک چیزے، چونکہ ساحل کپے بھی، ہاں، 2 سال ہیں، آ بھی بالکل، آ بھی درندگی کہ ایک بے گناہ نوجوان ہے، شر ہے، ماشاءاللہ، بااخلاق ہے، بہترین نوجوان ہے، محنتی نوجوان ہے، جنگ بھی، قبرستان ءَ ایر کنگ بھی، واپینگ بھی، کس نہ زانت قاتل کئی بھی۔ مئے واسطہ چیلنج ہے، پولیس واسطہ کہ آنل ہے، یہ بھی خاندان، ساحل بھی یکے خاندان ہے، یکے فیملی ہے، ہو نا؟ یکے فیملی ہے کہ آنل ہے کہ قاتل آ بھی بہ باں، ساحل قاتل آ بھی دیما بیا، تاکہ مردم مطمئن بہ باں، مردم بزاناں کہ مئے قاتل کئیں۔ اور قاتلانی سرپرستی کس مکن، ایجنسی، پولیس، سیاستدان، عوام، لیڈر، کس قاتلانی سرپرستی، دہشت گردانی سرپرستی مکن۔ ما اگہ سفارش کرنا، یک عام سفارش، انچیں سفارش من اجازت آ کہ کسی جان اور مال عزت نقصان کسا نہ منی سفارشا۔ اگہ منی سفارش ءَ قاتلے ءِ سہولت کار بیگا ہے، منی سفارش ءَ کہ عزت پامال بیگا ہے، گڑا من بھی بطور سیاسی لیڈر مجرم آں، من بھی بطور عوام مجرم آں، من بھی بطور معتبر مجرم آں۔ و اگہ پولیس یکے گرفتار کن ساحل ءَ گا، پسنی عوام منی گزارش ہے، پولیس حکومت تعاون بکن۔ پسنی سجیں عوام ہم ہمیں گزارش کنن کہ ساحل ءِ ہمیں کہ قاتل ہیں، درندہ ہیں، اسی واسطہ پورے پسنی عوام پولیس گوما بوشتی، پولیس گوما تعاون بکن تاکہ درندہ، اگا پسنی چوکانی حفاظت لوٹے ما کہ چوک پسنی معصوم چوک دگہ باندا ساحل دوبارہ نئے۔ ساحل دوبارہ نی نئے، ساحل شوتا، ساحل دوبارہ نئے۔ نی دگہ ساحل مرواں۔ دگرے ساحل، دگہ کسی ساحل مرو، دگہ ساحلانی بچارین خاطر قاتل گرگ ضروری ہے۔ دگری ساحل بچاری واسطے درندہ گرگ ضروری ہے۔ دگری مات کنٹ تباہ کرنے واسطے یہ درندہ گرگ ضروری ہے، فرض ہے۔ بلے واسطے قوم، عوام، سجن تعاون بکن۔